ئۈچىنچى باسقۇچ، ئىسلام دەۋىتى مەككە سىرتىدا. رەسۇلۇللا تائىفتا. بىئسەت، يەنى پەيغەمبەرلىك كەلگەن يىلىنىڭ 10-يىلى شەۋۋال ئېيىدا، يەنى مىلادىيە 619-يىلى 5-ئاينىڭ ئاخىرلىرى، 6-ئاينىڭ باشلىرىغا توغرا كېلىدۇ. رەسۇلۇللا تائىفقا چىقتى. تائىف مەككىدىن 100 كىلومېتىردەك كېلەتتى. رەسۇلۇللا بۇ يولنى ئازادكەردىسى زەيد ئىبن ھارىس بىلەن بىللە باشتىن ئاخىرى پىيادە باستى. ئۇ يول ئۈستىدە ھەر بىر قەبىلە مەنزىلىدىن ئۆتسە، ئۇلارنى ئىسلامغا دەۋەت قىلاتتى. ئەمما ئۇلاردىن بىرمۇ كىشىدىن قوبۇل قىلىش ئەسىرى كۆرۈلمىدى. رەسۇلۇللا بۇ سەپىرىنىڭ ئاخىرقى نۇقتىسىدا تائىفقا يېتىپ بېرىپ، سەقىف قەبىلىسىنىڭ سابىق باشلىقى ئەمرى ئىبنى ئۇمەيرنىڭ ئوغۇللىرى، يەنى تائىفنىڭ ھازىرقى كاتتىباشلىرىدىن ئەبدۇياللەيل، مەسئۇد ۋە ھەبىبلار بىلەن كۆرۈشتى ۋە ئۇلار بىلەن سۆھبەتلىشىپ، ئۇلارنى ئاللاھقا ئىمان كەلتۈرۈشكە چاقىردى. بۇ چاغدا ئۇلارنىڭ بىرى، «ئاللاھ سېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن بولسا، مانا كۆرگىن» دەپ، قولىدىكى كەبىنىڭ يوپۇق پارچىسىنى يىرتىپ تاشلىۋەتتى. يەنە بىرسى، «ئاللاھ پەيغەمبەر قىلىشقا سەندىن بۆلەك ئادەم تاپالمىغانمىدۇ؟» دېدى. ئۈچىنچىسى، «ئاللاھ بىلەن قەسەمكى، مېنىڭ ساڭا گەپ قىلىدىغان ئېغىزىم يوق. ئەگەر سەن راست پەيغەمبەر بولساڭ، ساڭا جاۋاب قايتۇرۇش مەن ئۈچۈن خەتەرلىك. ناۋادا يالغانچى بولساڭ، مېنىڭ ساڭا گەپ قىلىپ يۈرۈشۈمنىڭ ھاجىتى يوق» دېدى. شۇنىڭ بىلەن رەسۇلۇللا ئۇلار بىلەن سۆھبەتنى توختىتىپ، ئورنىدىن تۇردى ۋە ئۇلاردىن بۇ ئىشنى مەككىلىكلەردىن سىر تۇتۇشنى ئۆتۈنۈپ قويۇپ، بۇ يەردىن چىقىپ كەتتى. رەسۇلۇللا تائىفتا 10 كۈندەك تۇردى. ئۇ بۇ جەرياندا تائىفلىقلارنىڭ نوپۇزلۇق ئادىمى دەپ قارالغان ئادەملەرنىڭ ھەممىسى بىلەن ئۇچراشتى ۋە ئۇنىڭغا ئىسلام توغرۇلۇق سۆزلىدى. ئەپسۇسكى، ئۇلارنىڭ ھەممىسى بىردەك، «يۇرتىمىزدىن چىقىپ كەت» دېيىشىپ، رەسۇلۇللاھقا قوپال رەددىيە قىلدى. ئۇنىڭغا بىر ئوچۇم يالاڭتۆش ئاكتىپلارنى كۈشكۈرتۈپ قويدى. رەسۇلۇللا تائىفتىن چىقىپ كەتمەكچى بولۇۋىدى، بۇ يالاڭتۆش ئەسكىلەر ۋە يۈزسىز قولچۆرە داشقاللار ئۇنىڭ كەينىگە كىرىۋېلىپ، چۇقان سېلىشىپ تىللاشقا باشلىدى. ھەتتا تېخىمۇ ئەسەبىيلىشىپ، يولنىڭ ئىككى چېتىگە كىشىلەر ئۇقۇپ ياكى ئۇقماي يىغىلىپ، سەپ تارتىپ تۇرۇشۇپ، ئۇدۇلىغا كەلگىنىنى بىر تەرەپتىن تاش كېسەكلەرنى ئېتىپ، ئېغىزىدىن چىققۇسىز سەت گەپلەرنى قىلىپ، رەسۇلۇللاھقا ھاقارەت قىلدى. ئۇلار رەسۇلۇللاھنىڭ پۇتلىرىغا تاش توقماقلارنى ئېتىپ يېرىۋەتتى. ھەتتا ئۇنىڭ كەشى قانغا تولدى. زەيد ئىبنى ھارىس رەسۇلۇللاھقا قاياندىن زەربە كەلسە، شۇ تەرەپكە ئۆتۈپ، ئۆزىنى قالقان قىلىپ، رەسۇلۇللاھنى قوغدايتتى. ھەتتا ئۇنىڭمۇ كاللا باشلىرى يېرىلىپ، نەچچە يېرى ئېتىلىپ كەتتى. بۇ ئەقىلسىز بەتبەختلەر داۋاملىق شۇنداق خۇمسىلىق قىلىپ، تائىفتىن 4 كىلومېتىر يىراقلىقتىكى ئۇتبە ۋە شەيبەلەرنىڭ بېغىغىچە قوغلاپ كەلدى. رەسۇلۇللا ناھايىتى تەسلىكتە دېمى ئۈزۈلۈپ قالاي دېگەندە بۇ باغقا كىرىۋالدى. رەسۇلۇللا مەككىلىكلەرنىڭ ئىگىلىك دائىرىسىگە كىرىۋالغاندىن كېيىن، ئاندىن بۇ نائەھلى شۇم پېشانىلەر قايتىپ كېتىشتى. رەسۇلۇللا بۇ باغقا ئۆزىنى ئېلىپ تام تۈۋىگە كېلىپ، بىر تۈپ تال سايىسىدا ھالسىرىغان پېتى ئۆزىنى تاشلىدى ۋە تامغا يۆلىنىپ ئولتۇرۇپ، نەپسى ئازراق جايىغا چۈشۈۋىدى، تارتقان جەۋرى-جاپالىرىغا ئىچ سىقىلغانلىقىنى ۋە ئۇنىڭ ئۈستىگە بىرمۇ ئادەم ئىمان ئېيتىپ، نەتىجە قازىنالمىغانلىقىغا دىلى قاتتىق ئاھالەت تارتقانلىقىنى ئىزھار قىلىپ، مەشھۇر دۇئاسىنى ئوقۇدى: «ئى ئاللا! مەن ساڭا ئۆزۈمنىڭ كۈچ-قۇۋۋەتسىز، ئاجىزلىقىمنى، ئامالسىز قالغانلىقىمنى ۋە خەلقلەر ئارىسىدا خارۇزار بولغانلىقىمنى شىكايەت قىلىمەن. ئى مېھرىبان ئاللا! سەن ئاجىزلارنىڭ پەرۋەردىگارىسەن ۋە مېنىڭمۇ پەرۋەردىگارىمسەن. مېنى كىمگە تاپشۇرىسەن؟ مېنى يىراق، ناتونۇشقىمۇ ياكى مېنىڭ ئىشىمغا چاڭ سېلىۋاتقان دۈشمەنگىمۇ؟ ئەگەر سېنىڭ ماڭا غەزىپىڭ بولمىسا، ھېچ ۋەقەسى يوق. لېكىن سېنىڭ تىنچ-ئامانلىق ئاتا قىلىشىڭ ماڭا ھەممىدىن چوڭ كەڭچىلىكتۇر. قاراڭغۇ زۇلمەتلەرنى يورۇتقان، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ئىشلىرىنى باشقۇرغان ئۇلۇغ زاتىڭ نۇرى بىلەن ماڭا غەزىپىڭ تېگىشىدىن ياكى مەن سېنىڭ جازالىشىڭغا ئۇچراپ قېلىشىمدىن پاناھ تىلەيمەن. يامان ئىشلاردىن ساقلىنىش، ياخشى ئىشلارغا مۇۋەپپەق بولۇش پەقەت سېنىڭ ياردىمىڭ بىلەنلا مۇمكىندۇر، ئى ئاللا! باغ ئىگىلىرى رەسۇلۇللاھنىڭ ئەھۋالىنى كۆرۈپ ئىچى سىيرىلدى ۋە ئەدداس ئىسىملىك بىر خىرىستىيان چاكىرىنى چاقىرتىپ، رەسۇلۇللاھقا بىر ساپ ئۈزۈم ئاپىرىپ بېرىشكە بۇيرۇدى. ئەدداس ئۈزۈمنى ئۈزۈپ كېلىپ، رەسۇلۇللاھنىڭ ئالدىغا قويۇۋىدى. رەسۇلۇللاھ ئۈزۈمگە «بىسمىللا» دەپ قول ئۇزاتتى ۋە ئاندىن يېيىشكە باشلىدى. بۇنى ئاڭلىغان ئەدداس: «بۇ كەلىمە سۆزنى بۇ يەرنىڭ ئادەملىرى دېمەيدۇ» دېگەنىدى، رەسۇلۇللاھ ئۇنىڭدىن: «سېنىڭ يۇرتۇڭ قەيەر؟ قايسى دىنغا ئېتىقاد قىلىسەن؟» دەپ سورىدى. ئەدداس: «مەن ئۆزۈم خىرىستىيانمەن، نەينۋادىن» دەپ جاۋاب بەردى. رەسۇلۇللاھ: «سالىھ بەندە يۇنۇس ئىبنى مەتتانىڭ يۇرتىدىن ئىكەنسەن» دېۋىدى. ئەدداس: «يۇنۇس ئىبنى مەتتانى قانداق بىلىسەن؟» دەپ سورىدى. رەسۇلۇللاھ: «ئۇ دېگەن مېنىڭ مەسلەكداش قېرىندىشىم بولىدۇ. ئۇمۇ پەيغەمبەر بولغان، مەنمۇ پەيغەمبەر» دەپ جاۋاب بەردى. ئەدداس بۇنى ئاڭلاپ، رەسۇلۇللاھنىڭ بوينىغا ئېسىلىپ، ئۈستى باشلىرىغا سۆيۈپ كەتتى. ئايىغىغا يىقىلىپ، پۇتلىرىنى قۇچاقلاپ، ئۆزىنىڭ چوڭقۇر ھۆرمەت تۇيغۇسىنى بىلدۈردى. بۇ چاغدا رابىئەنىڭ ئوغۇللىرى بىر-بىرىگە قارىشىپ، «مانا قارا، ئۇ چاكىرىڭنى بۇزۇپ بەرگىلى قوپتى» دېيىشتى. ئەدداس قايتىپ كېلىۋىدى، ئۇلار ئەدداسقا، «قويە سېنى، بۇ نېمە قىلغىنىڭ؟» دەپ ئاچچىقلاندى. ئەدداس ئۇلارغا چۈشەندۈرۈپ، «خوجىدار، يەر يۈزىدە بۇ ئادەمدىن ئۇلۇغ كىشى يوق. ئۇ ماڭا پەيغەمبەردىن ئۆزگە ئادەم بىلمەيدىغان بىر ئىشنى خەۋەر قىلدى» دېدى. ئۇلار ئەدداسقا، «ئى ئەدداس، ئۇ سېنى ئۆز دىنىڭدىن يۈز ئۆرۈتۈپ قويمىسۇن. ھەر قاچان سېنىڭ دىنىڭ ئۇنىڭ دىنىدىن ياخشى» دەپ نەسىھەت قىلىشتى. رەسۇلۇللا باغدىن چىقىپ، مەككىگە قاراپ راۋان بولدى. ئۇ ناھايىتى دىلى سۇنۇق، غەمكىن، پەرىشان ئىدى. ئۇ بىر چاغدا قەرنۇل مەنازىل دېگەن يەرگە يېتىپ كېلىۋىدى، ئاللا ئۇنىڭغا جىبرىئىل ئەلەيھىسسالامنى تاغ مۇئەككەل پەرىشتىسى بىلەن تائىفلىقلارنى ئەخشەبەينگە باستۇرۇۋېتىشكە مەسلىھەت سېلىشقا ئەۋەتتى. ئىمام بۇخارىي ۋەقەنىڭ تەپسىلاتىنى ئۇرۋە ئىبنى زۇبەير رازىياللاھۇ ئەنھۇ ئارقىلىق ئائىشە رازىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلدى. ئائىشەنىڭ ئۇرۋەگە سۆزلەپ بېرىشىچە، ئۇ رەسۇلۇللاھقا مۇنداق دېگەن: «ئەي رەسۇلۇللا، ساڭا ئۇھۇد ئۇرۇشىدىكىدىنمۇ دىشۋارراق بىر كۈن كەلگەنمۇ؟» رەسۇلۇللا ئۇنىڭغا جاۋاب بېرىپ، «مەن سېنىڭ قەۋمىڭ تەرىپىدىن شۇنداق ئېغىر كۈلپەتلەرگە يولۇققانكى، ئۇنىڭ ماڭا نىسبەتەن ئەڭ ئېغىر بولغىنى ئەقەبە كۈنىدىكى ئىش بولدى. مەن ئۇ چاغدا ئەبيالەيل ئىبنى كۇلالغا مېنى ھىمايىسىگە ئېلىشقا ئۆتۈنگەن ئىدىم. ئۇ مېنىڭ ئىلتىماسىمنى قوبۇل قىلمىدى. شۇنىڭ بىلەن مەن قاتتىق قايغۇ-ئەلەم ئىچىدە قايسى ياققا ماڭغىنىمنى ئاڭقىرالماي مېڭىپ كېتىپتىمەن. بىر ھازادىن كېيىن ھوشۇمغا كەلسەم، قەرنۇس سەئالىب، ھازىرقى قەرنۇل مەنازىلغا كېلىپ قاپتىمەن. بېشىمنى كۆتۈرسەم، بىر پارچە بۇلۇت ئۈستۈمدە ماڭا سايە تاشلاپ تۇرۇپتۇ. قارىسام، ئۇنىڭدا جىبرىئىل تۇرىدۇ. ئۇ ماڭا نىدا قىلىپ، ئەي مۇھەممەد، ئاللا سېنىڭ قەۋمىڭنىڭ ساڭا دېگەن سۆزلىرىنى ۋە ساڭا قايتۇرغان قوپال رەددىيەلىرىنى ئەلۋەتتە ئاڭلىدى ۋە ساڭا تاغ مۇئەككىلى پەرىشتىلىرىنى مۇسەخخەر قىلىپ ئەۋەتتى. ئۇنى ئۆزۈڭ خالىغان ئىشقا بۇيرۇغىن، دېدى. شۇنىڭ بىلەن ماڭا تاغ مۇئەككىلى پەرىشتە نىدا قىلدى ۋە سالام بېرىپ ئېيتتىكى، ئەي مۇھەممەد، ئەھۋال شۇ، نېمىنى خالايسەن؟ مەككىدىكى ئەبۇل قۇبەيس تېغى بىلەن ئۇنىڭ ئۇدۇلىدىكى قەئىقئان تېغىنى دۈم كۆمتۈرىمەن، دېدى. بەلكى مەن ئاللاھتىن ئۇلارنىڭ سۇلبىدىن ئاللاھنى بىر بىلىپ ئىبادەت قىلىدىغان، شېرىك كەلتۈرمەيدىغان ئەۋلادلارنى ۋۇجۇدقا كەلتۈرۈشنى ئۈمىد قىلىمەن دېدىم، دېگەن. رەسۇلۇللاھنىڭ بۇ جاۋابىدا ئۇنىڭ تەڭداشسىز گىگانت شەخسىيىتى، كىشى تونۇپ يەتكىلى بولمايدىغان ئالىيجاناب ئەخلاق پەزىلىتى، ئىنسانپەرۋەر ئالاھىدىلىكى كۆرۈنۈپ تۇرۇپتۇ. بۇ چاغدا رەسۇلۇللا قايتا ھوشىغا كەلگەندەك بولدى ۋە بىر ئاز ئۈمىدۋارلىققا چۆمدى. يەتتە قات ئاسماننىڭ ئۈستىگە كەلگەن بۇ غەيبىي ياردەم ۋە مەدەتلەر بىلەن ئۇنىڭ قەلبى خېلىلا تەسكىن تېپىپ قالدى. ئۇ مەككىگە قاراپ يول ئالدى. بىر چاغدا ۋادى نەخلىگە يېتىپ كېلىپ، ئۇ يەردە بىر نەچچە كۈن تۇردى. ۋادى نەخلىدە ئىقامەت قىلىشقا ئەپلىك ئىككى جاي، بىرى چوڭ ئېقىن بويى، يەنە بىرى زىمە دېگەن جاي بار ئىدى. چۈنكى بۇ ئىككى جايدا سۇ ۋە ئوت-چۆپلەر خېلى مول بولۇپ، بىز ھازىرچە رەسۇلۇللاھنىڭ بۇ ئىككى جاينىڭ قايسى بىرىدە ئىقامەت قىلغانلىقىنى مۇئەييەنلەشتۈرىدىغان مۇكەممەل بىر تارىخىي ماتېرىيالغا ئېرىشەلمىدۇق. ھەر ھالدا رەسۇلۇللا ۋادى نەخلىدە ئىقامەت قىلىپ تۇرغان مەزگىلدە، ئاللا ئۇنىڭغا بىر قانچە نەپەر جىننى ئۆز قەۋملىرىگە ۋاكالىتەن ئەلچىلىككە ئەۋەتتى. ئاللا بۇلارنى قۇرئاندا ئىككى ئورۇندا زىكىر قىلدى. بىرى سۈرە ئەھقافتا. ئەي مۇھەممەد! ئۆز ۋاقتىدا بىر تۈركۈم جىنلارنى ساڭا قۇرئان تىڭشاشقا ئەۋەتتۇق. ئۇلار قۇرئان تىلاۋىتىگە ھازىر بولغاندا بىر-بىرىگە «جىم تۇرۇڭلار» دېيىشتى. قۇرئان تىلاۋەت قىلىنىپ بولغاندىن كېيىن ئۇلار ئۆز قەۋمىگە ئاگاھلاندۇرغۇچى بولۇپ قايتىشتى. ئۇلار ئېيتتى: ئەي قەۋمىمىز! ھەقىقەتەن بىز مۇسادىن كېيىن نازىل بولغان، ئۇنىڭدىن ئىلگىرى كىتابلارغا ئۇيغۇن كېلىدىغان، ھەق دىنغا ۋە توغرا يولغا باشلايدىغان كىتاب، يەنى قۇرئاننى تىڭشىدۇق. ئەي قەۋمىمىز! ئاللاھقا دەۋەت قىلغۇچى، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىنى قوبۇل قىلىڭلار ۋە ئاللاھقا ئىمان ئېيتىڭلار. ئاللاھ بەزى گۇناھلارنى مەغپىرەت قىلىدۇ، سىلەرنى قاتتىق ئازابتىن ساقلايدۇ. قۇرئانى كەرىم، سۈرە ئەھقاف، 29-ئايەتتىن 31-ئايەتكىچە. يەنە بىرى سۈرە جىندا. ئەي مۇھەممەد! قەۋمىڭگە ئېيتقىنكى، بىر قانچە نەپەر جىننىڭ مەندىن قۇرئان تىڭشاپ ئىمان ئېيتقانلىقى ماڭا ۋەھىي قىلىندى. ئۇلار قەۋمىگە قايتىپ بارغاندىن كېيىن ئېيتتى: بىز توغرا يولغا باشلايدىغان ئاجايىپ قۇرئاننى ھەقىقەتەن ئاڭلىدۇق. ئۇنىڭغا ئىمان ئېيتتۇق. پەرۋەردىگارىمىزغا ھېچكىمنى شېرىك كەلتۈرمەيمىز. قۇرئانى كەرىم، سۈرە جىن، 1-ئايەت ۋە 15-ئايەتلەر. مەزكۇر ئايەتلەرنىڭ مەزمۇنىدىن ۋە شۇنىڭدەك مۇشۇ ۋەقە توغرىسىدىكى ھەدىسلەرنىڭ مەزمۇنىدىن قارىغاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بىر قانچە نەپەر جىنلارنىڭ ئۇنىڭ قېشىغا ھازىر بولغانلىقىنى ئۇقمىغانلىقى، ئۇنى كېيىن ئاللا مۇشۇ ئايەتلەر بىلەن خەۋەر قىلغاندا ئاندىن بىلگەنلىكى ۋە ئۇلارنىڭ بۇ قېتىم ھازىرلىق قىلىشى تېخى تۇنجى قېتىم ئىكەنلىكى ئاشكارا بولىدۇ. ۋە رىۋايەتلەرنىڭ مەزمۇنىدىن قارىغاندىمۇ، بۇ جىنلارنىڭ شۇنىڭدىن كېيىن بىر قانچە قېتىم ئەلچى بولۇپ كەلگەنلىكى مەلۇم بولىدۇ. بۇ ۋەقە ئاللا ئۆزىنىڭ غايىب قوشۇنلىرى ئارقىلىق رەسۇلۇللاھقا قىلغان زور ياردىمى ۋە مەدىتى ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن قالسا، مۇشۇ ۋەقەنى چۆرىدىگەن ھالدا نازىل بولغان ئايەتلەرنىڭ داۋامىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ دەۋىتى چوقۇم غەلىبە قىلىدىغانلىقى ۋە ھېچقانداق بىر دۈشمەن كۈچنىڭ بۇ دەۋەتنىڭ غەلىبىسى ئالغا ئىلگىرىلىشىنى قەتئىي توساپ قالالمايدىغانلىقى ھەققىدە ئىشارەت ۋە بېشارەتلەر بېرىلگەن. كىمكى ئاللاھقا ئىمان ئېيتىشقا دەۋەت قىلغۇچىنىڭ، يەنى رەسۇلۇللاھنىڭ دەۋىتىنى قوبۇل قىلمىسا، ئازابتىن قېچىپ قۇتۇلالمايدۇ. ئاللاھتىن باشقا، يەنى ئاللاھنىڭ ئازابىدىن ساقلىغۇچى ياردەمچىلەر بولمايدۇ. بۇلار، يەنى رەسۇلۇللاھنىڭ دەۋىتىنى قوبۇل قىلمىغۇچىلار ئوپئوچۇق گۇمراھلىقتىدۇر. قۇرئانى كەرىم، سۈرە ئەھقاف، 32-ئايەت. ۋە بىز جەزمەن ئىشەندۇقكى، ئاللاھنى ئۆز ئىرادىسىنى ئىشقا ئاشۇرۇشتىن ھەرگىز ئاجىز قىلالمايمىز. ئۇنىڭ ئازابىدىنمۇ قېچىپ قۇتۇلالمايمىز. قۇرئانى كەرىم، سۈرە جىن، 12-ئايەت. مانا بۇ غەلىبە ۋە بۇ بېشارەتلەر ئالدىدا رەسۇلۇللا تائىفتىن قوغلاپ چىقىرىلغاندىن بېرى، ئۇنىڭ كۆڭۈل ئاسمىنىنى قاتمۇقات قاپلىۋالغان قارا تۇمانلار ئاستا-ئاستا زايىل بولۇشقا باشلىدى. ئۇ كۆپ ئىككىلەنگەندىن كېيىن، ئاخىرى مەككىگە قايتىپ، ئىسلام دەۋىتىنى ئەسلىدىكى يۆنىلىش بويىچە قايتا باشلاش ۋە ئاللاھنىڭ ئەبەدىيلىك ئەلچىلىكىنى خەلقى ئالەمگە يەتكۈزۈش ئىشىنى يېپيېڭى جۇشقۇن روھ بىلەن تېخىمۇ ياخشى جانلاندۇرۇش قارارىغا كەلدى. بۇ چاغدا ئۇنىڭغا زەيد ئىبنى ھارىس: «ئى رەسۇلۇللا، ئۇلارنىڭ قېشىغا قانداق كىرەلەيسەن؟ ئۇلار، يەنى قۇرەيشلەر سېنى چىقىرىپ تاشلىغان تۇرسا؟» دېۋىدى. رەسۇلۇللا: «ئى زەيد، ئاللا تائالا ساڭا مۈشكۈل كۆرۈنگەن بۇ ئىشلارغا چوقۇم چىقىش يولى ئاتا قىلىدۇ. ئاللا چوقۇم ئۆز دىنىنى غالىب قىلىدۇ ۋە ئۆز پەيغەمبىرىگە ياردەم بېرىدۇ» دېدى. ئاندىن ئاتلىنىپ داۋاملىق يول يۈرۈپ، مەككىگە يېقىنلاپ كېلىپ، ھىرا دېگەن جايغا چۈشتى ۋە خۇزائە قەبىلىسىدىن بىر ئادەمنى ئەخنەس ئىبنى شۇرەيھكە ئۆزىنى پاناھلىققا ئېلىشقا ئۆتۈنۈپ ئەۋەتتى. ئۇ: «مەن قۇرەيشلەرنىڭ ئىتتىپاقدىشى، ئىتتىپاقداشلار بىر-بىرىگە باشپاناھ بولالمايدۇ» دېدى. ئۇنىڭدىن كېيىن رەسۇلۇللا سۇھەيل ئىبنى ئەمرنىڭ قېشىغا ئادەم ئەۋەتىۋىدى. سۇھەيل: «بەنى ئامىر جەمەتى بەنى كەئب جەمەتىگە پاناھلىق بېرەلمەيدۇ» دەپ جاۋاب قايتۇردى. رەسۇلۇللا ئۇنىڭدىن كېيىن مۇتئىم ئىبنى ئەدىگە ئەلچى ئەۋەتىپ، ئۆزىنى پاناھلىقىغا ئېلىشنى ئۆتۈنۈۋىدى. مۇتئىم قوشۇلدى ۋە ھەربىي ياراغلىرىنى ئېلىپ، قوراللىنىپ، ئەھلى ئەۋلاد ۋە قەۋمى جامائەت ئەزالىرىنى ھەمدەمدە بولۇشقا چاقىردى ۋە: «ھەممىڭلار قوراللىنىپ، بەيتۇللاھنىڭ ئەتراپىدا تۇرۇڭلار. مەن مۇھەممەدكە پاناھلىق بەردىم» دېدى. ئاندىن رەسۇلۇللاھقا «كىرگىن» دەپ ئادەم ئەۋەتتى. شۇنىڭ بىلەن رەسۇلۇللا زەيد ئىبنى ھارىس بىلەن بىللە مەككىگە كىردى. ئۇ بەيتۇللاھقا يېقىنلاپ كەلگەندە، مۇتئىم تۆگىسىگە مىنىپ، پۈتۈن كۈچى بىلەن توۋلاپ: «ئەي قۇرەيش خەلقى، مەن مۇھەممەدكە باشپاناھ بولدۇم، ھېچكىم ئۇنىڭغا چېقىلمىسۇن» دەپ ئېلان قىلدى. رەسۇلۇللا بەيتۇللاھنىڭ بوسۇغا تېمى رۇكنىغا يېتىپ بېرىپ، ئۇنى بوسە قىلدى ۋە ئىككى رەكەت ناماز ئوقۇغاندىن كېيىن ئۆيىگە قايتىپ كەلدى. مۇتئىم ئىبنى ئەدى ۋە ئۇنىڭ ئەۋلادلىرى رەسۇلۇللاھنىڭ ئەتراپىنى قوراللىق قورشاپ، ھەتتا ئۆيىگە قەدەر بىللە ئاپىرىپ قويدى. ئېيتىشلارغا قارىغاندا، ئەبۇ جەھىل مۇتئىم ئىبنى ئەدىدىن: «سەن ئۇنى قوللىغۇچىمۇ، يەنى مۇسۇلمان بولدۇڭمۇ ياكى باشپاناھ بولدۇڭمۇ؟» دەپ سورىغان. مۇتئىم: «باشپاناھ بولدۇم» دېگەن. شۇنىڭ بىلەن ئەبۇ جەھىل: «سېنىڭ باشپاناھلىقىڭغا ھۆرمەت قىلىمىز» دەپ جىمىپ قالغان. رەسۇلۇللا مۇتئىم ئىبنى ئەدىنىڭ بۇ ياخشىلىقىنىڭ تۇزىنى ساقلىغان. شۇڭا ئۇ بەدرىدە ئەسىر ئېلىنغانلار ھەققىدە: «ئەگەر مۇتئىم ئىبنى ئەدى ھايات بولۇپ، بۇ سېسىقلار ھەققىدە ماڭا گەپ قىلغان بولسا ئىدى، بۇلارنى ئاشۇنىڭ يۈزىسىدىن بولسىمۇ ئەلۋەتتە قويۇۋېتەتتىم» دېگەن. دەۋەتنى قەبىلە ۋە شەخسلەرگىچە كېڭەيتىش. بىئسەتنىڭ 10-يىلى زۇلقەدە ئېيىدا، يەنى مىلادىيە 619-يىلى 6-ئاينىڭ ئاخىرى، 7-ئاينىڭ باشلىرىدا رەسۇلۇللا ئىسلام دەۋىتىنى يېڭىباشتىن قايتا جانلاندۇرۇش ۋە ئۇنى قەبىلىلەر ۋە شەخسلەرگىچە كېڭەيتىش مەقسىتىدە مەككىگە قايتىپ كەلدى. ھەج مەۋسۇمى يېقىنلاپ كەلگەن بولغاچقا، كىشىلەر مەخسۇس پەرۋىش قىلىپ ئۇرۇقلىتىدىغان تۆگىلىرىگە مىنىشىپ، تەرەپ-تەرەپتىن ھەج پەرزىنى ئادا قىلىش ۋە ئۆزلىرىگە پايدىلىق ئىشلارغا قاتنىشىش ۋە بەلگىلىك كۈنلەردە ئاللاھقا زىكىر ئېيتىش ئۈچۈن توپ-توپ بولۇپ مەككىگە كېلەتتى. شۇڭا رەسۇلۇللا بۇ پۇرسەتنى چىڭ تۇتۇپ، ھەر قايسى قەبىلە ھاجىلىرى چۈشكەن ئۆتەڭلەرگە بىرمۇ بىر بېرىپ، بىئسەتنىڭ 4-يىلىدىن كېيىنكى ئادىتى بويىچە ئۇلارغا ئىسلام دىنىنى توغرا قىلىپ تونۇشتۇرماقچى ۋە دەۋەت دائىرىسىنى كېڭەيتمەكچى بولدى. ئىسلام دىنى تونۇشتۇرۇلغان قەبىلىلەر. زۆھرى مۇنداق دەيدۇ: پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرمۇ بىر بېرىپ ئىسلامغا دەۋەت قىلغان ۋە ئۆزىنى قوللاپ-قۇۋۋەتلەشنى ئۆتۈنگەن قەبىلىلەردىن بىزنىڭ ئۇقۇشىمىزچە، بەنى ئامىر ئىبنى سەئسەئە، مۇھارىب ئىبنى خەسفە، بەنى فەزارە، غەسسان، مۇررە، ھەنىفە، سۇلەيم، ئەبەس، بەنى نەسر، بەنى بەككە، كىندە، كەلب، ھارىس ئىبنى كەئب، ئۇزرە ۋە ھەزارىمە قاتارلىقلار بار بولۇپ، ئۇلاردىن بىرمۇ ئادەم دەۋەتنى قوبۇل قىلمىغان. زۆھرى تىلغا ئالغان يۇقىرىقى قەبىلىلەرگە ئىسلام دەۋىتىنىڭ توغرا قىلىنىشى بىر يىل ياكى بىر ھەج مەۋسۇمىدا ئېلىپ بېرىلغان بولماستىن، بەلكى بىئسەتنىڭ 4-يىلىدىن باشلاپ ھىجرەتنىڭ ئالدىنقى ھەج مەۋسۇمىغا قەدەر بولغان ئارىلىقتىكى مەزگىللەردە توغرا قىلىنغان. مەلۇم بىر قەبىلىگە ئىسلام دەۋىتى پالانى يىلى يەتكۈزۈلگەن دەپ مۇئەييەن بىر يىلنى مۇقىملاشتۇرۇش توغرا ئەمەس. بۇ يەردە يەنە ئەللامە مەنسۇر فۇرى بىئسەتنىڭ 10-يىلى ھەج مەۋسۇمىدا ئىسلام دەۋىتى يەتكۈزۈلگەن دەپ بىر قانچە قەبىلىنىڭ ئىسىملىكىنى مۇقىملاشتۇردى. ئىبنى ئىسھاق ئەشۇ قەبىلىلەرگە ئېلىپ بېرىلغان دەۋەتنىڭ ئەھۋالى ۋە ئۇلارنىڭ جاۋابىنى زىكىر قىلدى. تۆۋەندىكى ئۇنىڭ قىسقارتىلمىسىدۇر. بىرىنچى، بەنۇ كەئب قەبىلىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ ئىچىدىن بەنى ئابدۇللا دەپ ئاتىلىدىغان بىر جەمەت كىشىلىرىنىڭ چۈشكەن ئۆتۈڭىگە كېلىپ، ئۇلارنى ئىسلامغا دەۋەت قىلدى ۋە ئۇلاردىن ئۆزىنى ھىمايە قىلىشنى ئۆتۈندى. ھەتتا رەسۇلۇللا ئۇلارغا: ئەي بەنى ئابدۇللا جەمەتى، ئاللا سىلەرنىڭ ئاتاڭلارنىڭ نامىنى بىر چىرايلىق نامدا قىلدى، دەپ ئۇلارنىڭ ھېسسىياتىنى ئۇرغۇتقان بولسىمۇ، ئۇلار رەسۇلۇللانىڭ بۇ دەۋىتىنى قوبۇل قىلمىدى. ئىككىنچى، بەنۇ ھەنىفە قەبىلىسى. رەسۇلۇللا بۇ قەبىلە چۈشكەن مەنزىلگە بېرىپ، ئۇلارنى ئاللا تەرىپىگە چاقىرغان ۋە ئۇلاردىن ئۆزىنى قوللاشنى ئۆتۈنگەن. ئۇلار رەسۇلۇللانىڭ بۇ تەكلىپىنى شۇنداق رەت قىلغانكى، ھېچقانداق بىر ئەرەب بۇلاردەك قوپال رەت قىلغان ئەمەس ئىدى. رەسۇلۇللا يەنە ئامىر ئىبنى سەئسەئ جەمەتى چۈشكەن مەنزىلگە كېلىپ، ئۇلارنى ئاللاغا چاقىردى ۋە ئۆزىنى ھىمايە قىلىشنى ئۆتۈنگەن ئىدى. بۇھەير ئىبنى فىراس دېگەن شۇ قەبىلىدىن بىر كىشى چىقىپ، ئاللا بىلەن قەسەمكى، ئەگەر مەن بۇ يىگىتنى قۇرەيشلەردىن ھىمايىگە ئالىدىغان بولسام، ئەرەبلەر مېنى يەۋېتىدۇ، دېدى. ئاندىن ئۇ يەنە، ئېيتىپ باقە، ئەگەر بىز ساڭا مۇشۇ ئىشقا بەيئەت بەرسەك، ئاندىن ئاللا سېنى مۇخالىپ كۈچلەر ئۈستىدىن غالىب قىلسا، سەندىن قالغاندا ھوقۇق بىزنىڭ بولامدۇ يوق؟ دېدى. رەسۇلۇللا، ھوقۇق مەنسەپ ئاللانىڭ ئىلكىدە. ئۇنى ئاللا ئۆزى خالىغانچە ئورۇنلاشتۇرىدۇ، دەپ جاۋاب بېرىۋىدى. ھېلىقى كىشى، بىز سېنى دەپ ئۆزىمىزنى ئەرەبلەرنىڭ ئوقىغا نىشان قىلىمىز. ئاندىن ئاللا سېنى غالىب قىلسا، ئۇنىڭ سەمەرىسى باشقىلارغا مەنسۇپ بولىدۇ، شۇنداقمۇ؟ تولىمۇ قاملاشمىغان ئىش. بىزنىڭ بۇ ئىشىڭغا ھاجىتىمىز يوق، دېيىشىپ، رەسۇلۇللانىڭ دەۋىتىدىن يۈز ئۆرۈشتى. بەنۇ ئامىر جەمەتى ھەج پائالىيەتلىرىنى ئادا قىلىپ، يۇرتىغا قايتقاندىن كېيىن، قېرىلىق ئەھۋالى بىلەن ھەج مەۋسۇمىغا قاتنىشالمىغان بىر مويسىپىت كىشىگە مەۋسۇم مەزگىلىدە كۆرگەنلىرىنى سۆزلەپ بەردى. ئۇلار ھېلىقى مويسىپىتكە، قېشىمىزغا قۇرەيشلەرنىڭ بەنى ئابدۇلمۇتتەلىپ جەمەتىدىن بىر يىگىت كەپتۇ. ئۇ ئۆزىنى پەيغەمبەر دەۋاپتۇ. ئۇ بىزنى ئۇنىڭ بىلەن بىر تەرەپ تۇرۇپ، ئۇنى قوغداشقا ۋە ئۇنى يۇرتىمىزغا ئېلىپ چىقىپ كېتىشكە دەۋەت قىلدى، دېيىشىۋىدى. ھېلىقى مويسىپىت، يا ئاللا، دەپ كاللىسىنى تۇتتى. ئاندىن ئۇلارغا، ئەي بەنى ئامىر خەلقى، بۇ نېمە دېگەن چوڭ بىخەستەلىك! ئەمدى بۇ زىياننىڭ ئورنىنى تولدۇرۇۋالغىلى بولامدۇ؟ ئەزبىرايى خۇدا، ئىسمائىل ئەۋلادلىرى مۇنداق چوڭ ئىشتا يالغان ئېيتمايتتى. ئۇنىڭ دېگىنى بەرھەق راست ئىدى. سىلەرنىڭ ئەقلىڭلار نەگە كەتكەندۇ؟ دەپ كايىدى. مەككىلىكلەرنىڭ غەيرىدىن مۇسۇلمان بولغانلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلام دەۋىتىنى ھەر قايسى قەبىلە ۋە ئايماق ئۆمەكلىرىگە تەشۋىق قىلىپ كۆرگىنىگە ئوخشاش، خۇسۇسىي ئەربابلار ۋە ئايرىم شەخسلەرگىمۇ يەتكۈزۈپ تونۇشتۇرۇپ كۆردى. ئۇلارنىڭ بەزىلىرىدىن چىرايلىق جاۋابلارغا ئېرىشتى ۋە بەزىلىرى مۇشۇ مەۋسۇمدىن ئازراقتىن كېيىن مۇسۇلمان بولۇپ كەلدى. تۆۋەندە ئۇلارنىڭ قىسقىچە ئەھۋالى تونۇشتۇرۇلىدۇ. بىرىنچى، سۇۋەيد ئىبنى سامىت. ئۇ يەسرەب، يەنى مەدىنىلىك يېتىشكەن شائىر ئىدى. ئۇنىڭ يۈرەكلىك جاسارىتى، شېئىرىيەتتىكى تالانتى، ئەل ئارىسىدىكى نوپۇزى ۋە ھەسەپ-نەسەب جەھەتتىكى ئورنىنى دەپ، ئەل جامائەت ئۇنى كامىل، يەنى يېتىشكەن كىشى دەپ ئاتاشقان ئىدى. ئۇ مەككىگە ھەج قىلغىلىمۇ ياكى ئۆمرە قىلغىلىمۇ كەلگەندە، رەسۇلۇللا ئۇنىڭ بىلەن ئۇچرىشىپ، ئۇنى ئىسلامغا دەۋەت قىلغان ئىدى. ئۇ رەسۇلۇللاھقا مۇنداق دېدى: سېنىڭ دەۋاتقىنىڭ ئېھتىمال مەندىكىگە ئوخشاش ئىش بولسا كېرەك. رەسۇلۇللا، سەندىكى نېمە ئىش ئۇ؟ دېۋىدى. سۇۋەيد، لوقماننىڭ ھېكمىتى، دەپ جاۋاب بەردى. رەسۇلۇللا، ماڭا ئېيتىپ بەرگىن، دېۋىدى. سۇۋەيد رەسۇلۇللاھقا بىلىدىغانلىرىنى ئېيتىپ بەردى. رەسۇلۇللا بۇنى ئاڭلىغاندىن كېيىن، بۇمۇ ياخشى كالام ئىكەن. مەندىكىسى بۇنىڭدىنمۇ ياخشى ھەم ئەۋزەل. ئۇ ئاللا ماڭا نازىل قىلغان نۇر، ھىدايەت، نۇرلۇق كىتابتۇر، دېدى. ۋە ئۇنىڭغا قۇرئانى كەرىمدىن مۇيەسسەر بولغان مىقداردا تىلاۋەت قىلىپ بېرىپ، ئۇنى مۇسۇلمان بولۇشقا دەۋەت قىلىۋىدى، ئۇ شۇ ئان مۇسۇلمان بولدى ۋە بۇ ھەقىقەتەنمۇ لەزىز، شېرىن كالام ئىكەن، دېدى. كېيىن ئۇ مەدىنىگە قايتىپ بېرىپ، ئۇزاق ئۆتمەي بۇئاس ئۇرۇشىغا يەم بولۇپ كەتتى. ئۇنىڭ مۇسۇلمان بولغان ۋاقتى بىئسەتنىڭ 11-يىلىنىڭ باشلىرىغا توغرا كېلىدۇ. بۇئاس ئۇرۇشى مەدىنىدە ئولتۇرۇشلۇق ئەۋس ۋە خەزرەجدىن ئىبارەت ئىككى قەبىلە ئوتتۇرىسىدىكى ناھايىتى ئۇزاققا سوزۇلغان قەبىلە ئۇرۇشى ئىدى. ئىياس ئىبنى مەئاز. ئۇمۇ يەسرىبلىك نەۋقىران يىگىت ئىدى. ئۇ ئەۋس ھەج ئۆمىكى بىلەن بىللە خەزرەجلەرگە قارشى قۇرەيشلەر بىلەن ئىتتىپاق تۈزۈش ئۈچۈن مەككىگە كەلگەن. بۇ بىئسەتنىڭ 11-يىلىنىڭ باشلىرىدا بۇئاس ئۇرۇشى پارتلاشنىڭ سەل ئالدىدىكى ئىش بولۇپ، بۇ چاغدا يەسرىبتە ئەۋس ۋە خەزرەجدىن ئىبارەت ئىككى قەبىلە ئوتتۇرىسىدا ئاداۋەت ئوتلىرى يامراۋاتاتتى. ئەۋس قەبىلىسى سان جەھەتتە خەزرەج قەبىلىسىدىن خېلىلا ئاز ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارنىڭ مەككىگە يېتىپ كەلگەنلىكىدىن خەۋەر تاپقاندىن كېيىن، ئۇلارنىڭ چۈشكەن يېرىگە بېرىپ، ئۇلار بىلەن ئەھۋاللاشتى ۋە ئۇلار بىلەن مۇڭدىشىپ، سىلەر مەقسەت قىلىپ كەلگەن ھېلىقى پىلانىڭلاردىنمۇ ياخشىراق بىر ئىشقا رىغبەت قىلامسىلەر؟ دېدى. ئۇلار، نېمە ئىش ئۇ؟ دەپ سورىۋىدى. رەسۇلۇللا، مەن ئاللاھنىڭ پەيغەمبىرى. ئۇ مېنى بەندىلەرنىڭ ئاللاھقىلا ئىبادەت قىلىشىغا، ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەسلىككە دەۋەت قىلىش ئۈچۈن ئەۋەتتى ۋە ماڭا كىتاب نازىل قىلدى. ئاندىن ئۇلارغا قۇرئانى كەرىمدىن تىلاۋەت قىلىپ بەردى. بۇ چاغدا ئىياس ئىبنى مەئاز، ئەي قەۋمىم، ئاللاھ بىلەن قەسەمكى، مانا بۇ سىلەر پىلانلاپ كەلگەن ئىشتىن چوقۇم ياخشىكەن، دېگەنىدى. ئەبۇل ھەيسەر، يەنى تولۇق ئىسمى ئەنەس ئىبنى رافىئە بولۇپ، ئۆمەك ئەزالىرىدىن بىرى ئىدى. ئولتۇرغان يېرىدىن بىر سىقىم شېغىل توپىنى ئېلىپلا ئىياسنىڭ يۈزىگە چاچتى ۋە، بىزدىن يىراق كەت، ئەزبىرايى خۇدا، بىز باشقا ئىش ئۈچۈن كەلدۇق، دېدى. شۇنىڭ بىلەن ئىياسمۇ جىمىپ قالدى. رەسۇلۇللا ئورنىدىن تۇرۇپ كېتىپ قالدى. كېيىن ئۇلار قۇرەيشلەر بىلەن ئىتتىپاق تۈزۈشكە كېلىشەلمەي قايتىپ كەتتى. ئۇلار يەسرىبكە قايتىپ ئۇزاق ئۆتمەي ئىياس ئۆلۈپ كەتتى. ئۇ ئۆلەر ۋاقتىدا، لا ئىلاھە ئىللاللاھ، ئاللاھۇ ئەكبەر، سۇبھاناللاھى ۋەلھەمدۇلىللاھ، بىر ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوق. ئاللاھ ھەممىدىن ئۇلۇغدۇر، ئاللاھ پاك مۇنەززەھتۇر. بارلىق ھەمدۇسانا ئاللاھقا خاستۇر، دەپ تەھلىل ۋە تەكبىر ئېيتقانىكەن. شۇڭا مەدىنە خەلقى ئىياسنىڭ مۇسۇلمان ھالەتتە ئۆلگەنلىكىگە شەك قىلمايدۇ. ئۈچىنچى، ئەبۇ زەر غىفارى. ئەبۇ زەر مەدىنە ئەتراپىغا جايلاشقان ئاھالىلەرنىڭ بىرى بولغان غىفار قەبىلىسىدىن. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام توغرىسىدا خەۋەرنى سۇۋەيد ئىبنى سامىت ۋە ئىياس ئىبنى مەئازلار ئارقىلىق ئاڭلىغان ۋە مۇشۇ خەۋەر ئۇنىڭ مۇسۇلمان بولۇشىغا سەۋەب بولغان. ئىمام بۇخارىي ئىبنى ئابباس رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىستە ئەبۇ زەر مۇنداق دېگەن: مەن غىفار قەبىلىسىدىن ئادەتتىكى بىر كىشى ئىدىم. بىزگە مەككىدە بىر ئادەم ئۆزىنى پەيغەمبەر دەپ چىقىپتۇ دېگەن خەۋەر ئاڭلاندى. شۇڭا مەن قېرىندىشىمغا، جۈر، سەن بۇ ئادەمنىڭ قېشىغا بېرىپ، ئۆز ئېغىزىڭ بىلەن سۆزلىشىپ، ماڭا ئۇنىڭ خەۋىرىنى ئېلىپ كەلگىن، دېدىم. شۇنىڭ بىلەن قېرىندىشىم يۈرۈپ كەتتى. ئۇ مەككىگە بېرىپ، رەسۇلۇللاھ بىلەن ئۇچرىشىپتۇ. ئاندىن ئۇ قايتىپ كەپتۇ. مەن ئۇنىڭدىن، ئەھۋال قانداق؟ دەپ سورىسام، ئۇ، ئەزبىرايى خۇدا، مەن پەقەت ياخشى ئىشلارغا بۇيرۇيدىغان، يامان ئىشلاردىن توسىدىغان بىر ئادەمنى كۆردۈم خالاس، دەپ تومتاقلا جاۋاب بەردى. شۇڭا مەن ئۇنىڭغا، سەن ماڭا قانائەتلەنەرلىك جاۋاب ئېلىپ كەلمەپسەن، دەپ قويۇپ، بىر تۇلۇم ئوزۇقلۇق ۋە بىر تال ھاسا تاياق ئېلىپ، مەككىگە قاراپ يولغا چىقتىم. ئون نەچچە كۈنلۈك سەپەرنى يالغۇز بېسىپ، ئاخىرى مەككىگە يېتىپ كەلدىم. ئەمما مەن رەسۇلۇللاھنى تونۇمايتتىم. بىرەر كىشىدىن سوراشنى ئەپسىز كۆردۈم. شۇڭا مەن ئۇسسىسام زەمزەم سۈيىدىن ئىچىپ، مەسچىتتە ئولتۇردۇم. شۇ ئەسنادا قېشىمغا ئەلى ئىبنى ئەبۇ تالىپ كېلىپ، ئۆزىڭىز مۇساپىر ئوخشىمامسىز؟ دەپ سورىدى. مەن، ھەئە، مۇساپىرمەن، دېدىم. ئۇ، ئۆيگە بارايلى، دېدى. شۇنىڭ بىلەن مەن ئۇنىڭغا ئەگىشىپ ئۆيىگە باردىم. ئۇمۇ گەپ سورىمىدى، مەنمۇ ئۇنىڭدىن گەپ سورىمىدىم ياكى ئۆزۈمنى تونۇشتۇرمىدىم. ئەتىسى ئەتىگەن رەسۇلۇللاھنى بىر ئۇقاي دېگەن ئۈمىدتە مەسچىتكە كەلدىم. ئەمما ئۇنى ماڭا تونۇشتۇرۇپ قويىدىغان كىم بار دەيسىز؟ ئەبۇ زەر مۇنداق دەيدۇ: بۇ كۈنمۇ كەچ كىرىپ كەتتى. ئەلى يەنە قېشىمغا ئۆتۈپ كېتىۋېتىپ، جانابىڭىز تېخىچە بارىدىغان يېرىنى تاپالمىغانمىكىن؟ دەپ سورىدى. مەن، ياق، تېخىچە تاپالمىدىم، دېدىم. ئۇ مېنى ئۆيىگە ئېلىپ كەتتى. ئۇ مۇنداق دەيدۇ: ئەلى كېتىۋېتىپ، سەن نېمە ئادەم؟ بۇ يەرگە نېمە ئىش بىلەن كەلگەن؟ دەپ سورىدى. مەن ئۇنىڭغا، ئەگەر سىر تۇتساڭ ئېيتىپ بېرىمەن، دېۋىدىم. ئەلى، چوقۇم سىر تۇتىمەن، دېدى. شۇنىڭ بىلەن مەن ئۇنىڭغا، بىزگە مۇشۇ يەردىن بىر كىشى پەيغەمبەرلىك دەۋاسى قىلىپ چىقىپتۇ دېگەن خەۋەر ئاڭلىنىۋىدى. مەن ئۇنىڭ بىلەن سۆزلىشىپ كېلىش ئۈچۈن بىر قېرىندىشىمنى ئەۋەتكەن ئىدىم. ئۇ مەككىگە كېلىپ قايتىپ بېرىپتۇ، لېكىن قانائەتلىنەرلىك جاۋاب ئېلىپ بارماپتۇ. شۇڭا مەن ئۆزۈم بىۋاسىتە بېرىپ كۆرۈشۈپ كېلەي دەپ كەلدىم، دېدىم. ئەلى ماڭا، سىز ھەقىقەتەن توغرا ئىش قىپسىز. مەن ھازىر شۇنىڭ قېشىغا كېتىپ بارىمەن. ماڭا ئەگىشىپ مېڭىڭ. ناۋادا مەن ئېھتىيات قىلىشقا تېگىشلىك بىرەر ئادەمنى كۆرسەم، كەشىمنى ئوڭشىغان بولۇپ، تام تۈۋىگە ئۆتۈپ تۇرىمەن. سىز ئۆتۈپ كېتىۋېرىڭ، دېدى. شۇنىڭ بىلەن ئۇ ئالدىمدىراق، مەن كەينىدىرەك ماڭدۇق. بىر چاغدىن كېيىن رەسۇلۇللاھ بار مەنزىلگە كىردۇق. مەن رەسۇلۇللاھقا، ماڭا ئىسلامنى تونۇشتۇرغىن، دېدىم. رەسۇلۇللاھ ماڭا ئىسلامنى تونۇشتۇردى. مەن شۇ يەردىلا مۇسۇلمان بولدۇم. رەسۇلۇللاھ ماڭا، ئەي ئەبۇ زەر، سەن بۇ ئىشنى سىر تۇتۇپ، يۇرتۇڭغا قايتقىن. بىزنىڭ زۇھۇر، يەنى ئاشكارىلىنىش قىلغان خەۋىرىمىزنى ئاڭلىساڭ، ئاندىن كەلگىن، دېدى. مەن، سېنى ھەق دىن بىلەن ئەۋەتكەن ئاللاھقا قەسەمكى، مەن بۇ دىننى ئۇلارنىڭ ھەممىسى بار يەردە جاكارلايمەن، دېدىم. شۇنىڭ بىلەن مەن مەسچىتكە كەلدىم. قۇرەيشلەر ھەممىسى يىغىلىپ، پاراڭقا چۈشكەن ئىكەن. مەن ئۇلارنىڭ سورۇنىغا بېرىپ، ئەي قۇرەيش خەلقى، مەن ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھ، يەنى بىر ئاللاھتىن باشقا مەبۇد يوق، دەپ گۇۋاھلىق بېرىمەن ۋە مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللاھنىڭ پەيغەمبىرى ۋە ئاللاھنىڭ بەندىسى دەپ گۇۋاھلىق بېرىمەن، دەپ توۋلىدىم. ئۇلار بىردەك، تۇرۇڭلار، بۇ مۇرتەتنى ئۇرۇڭلار، دەپ چۇقان كۆتۈرۈشتى ۋە ھەممىسى يامىشىپ مېنى ئۆلگۈدەك ئۇردى. بىر چاغدا ئابباس كېلىپ، مېنى ئاستىغا بېسىپ يېتىۋالدى ۋە ئۇلارغا كايىپ، ۋاي سىلەرگە، غىفارلىق بىر ئادەمنى ئۆلتۈرمەكچىمۇسىلەر؟ سىلەرنىڭ تىجارەت بازىرىڭلار ۋە ئۆتۈش يولۇڭلار غىفار تۇرسا، دېدى. شۇنىڭ بىلەن ئۇلار مېنى ئۇرۇشتىن توختىدى. ئەتىسى تاڭ ئېتىۋىدى، مەسچىتكە يەنە باردىم ۋە ئالدىنقى كۈنى دېگەنلىرىمنى يەنە دېدىم. ئۇلار يەنە، ئۇرۇڭلار، بۇ مۇرتەتنىڭ ئەدىپىنى بېرىڭلار، دەپ ۋارقىراشتى. شۇنىڭ بىلەن ماڭا ئالدىنقى كۈنىگە ئوخشاش تاياق توقماقلار يېغىپ كەتتى ۋە بىر ھازادىن كېيىن يەنە ئابباس كېلىپ، ئۆزىنى ئۈستۈمگە تاشلاپ، ئالدىنقى كۈنى دېگەنلىرىنى تەكرارلاپ، ئۇلارنى ھەيدىۋەتتى. تۆتىنچى، تۇفەيل ئىبنى ئەمرى دەۋسى. ئۇ پۈتۈن ئەرەبلەرگە تونۇشلۇق كاتتا ئەرباب، تالانتلىق شائىر، دەۋس قەبىلىسىنىڭ قەبىلە باشلىقى ئىدى. يەمەننىڭ ئەتراپىغا جايلاشقان بۇ قەبىلىنىڭ خەلىپىلىك ياكى يېرىم خەلىپىلىك ئورنى بار ئىدى. تۇفەيل مەككىگە بىئسەتنىڭ 11-يىلى كەلدى. ئۇ مەككىگە يېتىپ كەلگەندە، مەككىلىكلەر ئۇنىڭ ئالدىغا چىقىپ، ناھايىتى قىزغىن قارشى ئالدى ۋە ئۇنىڭ قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن ئالىي ئېھتىرام بىلدۈرۈشتى ۋە ئۇنىڭغا مۇنداق دېيىشتى: ئى تۇفەيل، سىز بۇ يەرگە قەدەم تەشرىپ قىلدىڭىز. ئارىمىزدىن چىققان بۇ ئادەم بىزگە نۇرغۇن ئاۋارىچىلىق كەلتۈردى. ئەل جامائىتىمىز ئارىسىغا تەپرىقىچىلىق سالدى. ئىشلىرىمىزغا پۇتلىكاشاڭ بولدى. ئۇنىڭ سۆزلىرى سېھىرنىڭ ئۆزى. ئاتا-بالا، ئاكا-ئۇكا ۋە ئەر-خوتۇنلارنىڭ ئوتتۇرىسىغا سوغۇقچىلىق سالىدۇ. بىز ساڭا ۋە سېنىڭ قەۋمىڭگە بىزنىڭ بېشىمىزغا كەلگەن كەلمىشلەرنىڭ كېلىپ چىقىشىدىن ئەنسىرەيمىز. شۇڭا سەن ئۇنىڭغا گەپ قىلغۇچى بولمىغايسەن ۋە ئۇنىڭ گېپىگە قۇلاق سالمىغايسەن، دېيىشتى. تۇفەيل مۇنداق دەيدۇ: ئاللاھ بىلەن قەسەم قىلىمەنكى، ئۇلار ماڭا سۆزلەۋېرىپ، ئاخىرى مەن ئۇنىڭ گېپىگە قۇلاق سالماسلىق ۋە ئۆزۈممۇ ئۇنىڭغا گەپ قىلماسلىق قارارىغا كەلدىم. ھەتتا مەن ئۇنىڭ گېپىنى تاسادىپىي ئاڭلاپ قالماسلىق ئۈچۈن مەسچىتكە بارغاندا قۇلىقىمغا پاختا لاتا كەپلىۋالدىم. ئۇ مۇنداق دەيدۇ: مەن شۇنداق قىلىپ بىر كۈنى ئەتىگەن مەسچىتكە باردىم. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسچىتتە كەبىنىڭ ئالدىدا ئۆرە تۇرۇپ ناماز ئوقۇۋاتقان ئىكەن. مەن بىر بېسىپ، ئىككى بېسىپ، ئۇنىڭغا يېقىن يەرگە بېرىپ تۇرۇپ قالدىم. ئاخىرى ئاللاھ ماڭا ئۇنىڭ بەزى گەپلىرىنى ئاڭلاتماي قويمىدى. تىڭشىسام، قۇلىقىمغا ئاجايىپ مۇڭلۇق، ئاجايىپ تەسىرلىك سۆزلەر كىرىۋاتىدۇ. شۇڭا مەن كۆڭلۈمدە، ۋاي سېنى ئانىسىدىن قاغىش ئالغان، ئەزبىرايى خۇدا، مەن دېگەن بىر ئەقىل ئىگىسى، شېرىئەتتىن خەۋىرىم بار ئادەم تۇرسام، ياخشى بىلەن ياماننى پەرق ئېتەلمەمدىم؟ بۇ ئادەمنىڭ سۆزىنى ئاڭلاپ باققاننىڭ نېمىسى يامان؟ ياخشى گەپ قىلسا قوبۇل قىلارمەن، يامان گەپ قىلسا ئۆز پېتى قالمامتى، دېدىم ۋە ساقلاپ تۇرۇپ، ئۇ قايتقاندا ئەگىشىپ ماڭدىم. ھەتتا بىر چاغدا ئۇ بىر ئۆيگە كىرىۋىدى، مەنمۇ كىردىم ۋە ئۇنىڭغا كېلىش جەريانىمنى ۋە كىشىلەرنىڭ مېنى ئۇنىڭدىن قورقۇتقىنىنى، ھەتتا قۇلىقىمغا پاختا كەپلەپ ئېتىۋالغانلىقىمنى، يەنە شۇنداقتىمۇ ئۇنىڭ بەزى گەپلىرىنى ئاڭلاپ قالغانلىقىمنى ئېيتىپ بەردىم ۋە ئۇنىڭغا، سەن تەشەببۇس قىلىۋاتقان ھېلىقى ئىشىڭنى ماڭا تونۇشتۇرۇپ باققىن، دېدىم. شۇنىڭ بىلەن رەسۇلۇللاھ ماڭا ئىسلامنى تونۇشتۇردى ۋە ماڭا قۇرئان كەرىمدىن تىلاۋەت قىلىپ بەردى. شۇڭا مەن ئاللاھ بىلەن قەسەم قىلالايمەنكى، مەن ئۇنىڭدىن ھۇزۇرلۇق ۋە ئۇنىڭدىن ئادىل ھەم قانائەتلىنەرلىك بىر ئىشنى ئاڭلاپ باققان ئەمەس. شۇنىڭ بىلەن مەن شۇ ئان مۇسۇلمان بولدۇم ۋە شاھادەت ئېيتىپ گۇۋاھلىق بەردىم ۋە ئۇنىڭغا، ئى رەسۇلۇللاھ، مەن خەلقىم ئىچىدە ئىناۋەتلىك ئادەممەن. مەن قايتىپ، ئۇلارنى ئىسلامغا دەۋەت قىلاي دەيمەن. شۇڭا ئاللاھقا دۇئا قىلساڭ، ماڭا بىرەر مۆجىزە ئاتا قىلسا، دېۋىدىم. رەسۇلۇللاھ ماڭا دۇئا قىلدى. ئاللاھ تۇفەيلگە ئاتا قىلغان مۆجىزە شۇ بولدىكى، ئۇ مەھەللىسىگە يېقىنلاپ بارغاندا، ئۇنىڭ يۈزىدە گويا چىراغ نۇرىدەك بىر خىل ئۆتكۈر نۇر پەيدا بولۇپ قالدى. شۇنىڭ بىلەن ئۇ، ئى ئاللاھ، ئۇ مۆجىزىنى يۈزۈمنىڭ غەيرىدە قىلساڭ، ئۇلار بۇ تەبدىل سۈرەت، يەنى بۇ تاشقى قىياپەتنىڭ ئۆزگىرىپ كېتىشى دېيىشىدىن قورقىمەن، دەپ دۇئا قىلغانىدى، شۇ ئان ھېلىقى نۇر ئۇنىڭ قولىدىكى قامچىسىغا يۆتكىلىپ كەتتى. تۇفەيل بېرىپ، ئاتىسىنى ۋە ئايالىنى ئىسلامغا دەۋەت قىلدى. ئۇلار مۇسۇلمان بولدى، ئەمما ئۇنىڭ قەۋمى ئۇنىڭ بىلەن تاقىرىشىپ، ئىسلامنى دەرھال قوبۇل قىلمىدى. لېكىن ئۇ ئۇلار بىلەن داۋاملىق ھەپىلىشىپ يۈرۈپ، ئاخىرى خەندەك غەزۋىتىدىن كېيىنلا 70 ياكى 80 ئۆيلۈك مۇسۇلماننى باشلاپ، مەدىنىگە ھىجرەت قىلىپ باردى. تۇفەيل ئىسلام ئۈچۈن قاتتىق سىناقلاردىن ئۆتتى ۋە يامامە ئۇرۇشىدا مەردلەرچە شېھىت بولدى. بەشىنچى، زىمادىل ئەزدى. ئۇ يەمەننىڭ ئەزدى شەنۇئە قەبىلىسىدىن بولۇپ، جىن چاپلاشقانلارغا دۇئا ئوقۇيدىغان ئادەم ئىدى. ئۇ مەككىگە كېلىپ، مۇشرىكلاردىن «مۇھەممەد مەجنۇن، مۇھەممەد ساراڭ» دېگەن گەپلەرنى ئاڭلىدى ۋە كۆڭلىدە «بۇ ئادەمنىڭ قېشىغا بېرىپ، بىر دۇئا ئوقۇپ كۆرەي. ئاللاھ ئۇنىڭغا مېنىڭ قولۇمدا شىپالىق ئاتا قىلىۋەتسە ئەجەب ئەمەس» دەپ ئويلىدى-دە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئالايىتەن كۆرۈشۈپ، «ئەي مۇھەممەد، مەن جىن سوقۇش كېسىلىگە دۇئا ئوقۇيمەن. سېنىڭ بۇ دۇئايىمغا رىغبىتىڭ بارمۇ؟» دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا، «بارلىق ھەمدۇسانا ئاللاھقا خاستۇر. بىز ئاللاھقا ھەمدۇسانا ئېيتىمىز. ئاللاھتىن مەدەت، ياردەم تىلەيمىز. كىمكى ئاللاھ ھىدايەت قىلسا، ئۇنى ئازدۇرغۇچى بولمايدۇ ۋە كىمكى ئاللاھ ئازدۇرۇۋەتسە، ئۇنىڭغا ھىدايەت ئاتا قىلغۇچى بولمايدۇ. گۇۋاھلىق بېرىمەنكى، بىر ئاللاھتىن باشقا مەبۇد بەرھەق يوقتۇر. ئاللاھ يەككە يېگانىدۇر. شېرىكى يوقتۇر ۋە گۇۋاھلىق بېرىمەنكى، مۇھەممەد ئاللاھنىڭ بەندىسى ۋە ئەلچىسىدۇر. ئەمما بەئد، دېدى. بۇنى ئاڭلاپ سۈكۈتكە چۆمگەن زىماد، «بۇ سۆزلەرنى ماڭا قايتا بىر ئېيتىپ بەرگىن» دېدى. رەسۇلۇللاھ ئۇنىڭغا ھېلىقى كەلىمە شەرىپلەرنى قايتا-قايتا ئۈچ مەرتىبە ئېيتىپ بەردى. شۇنىڭ بىلەن ئۇ، «مەن چىراغچى كاھىنلارنىڭ، ساھىر جادۇگەرلەرنىڭ ۋە شائىر سۆزمەنلەرنىڭ سۆزلىرىنى ئاڭلىغانمەن. لېكىن سېنىڭ بۇ سۆزلىرىڭدەك شېرىن، ياخشى كالامنى ئاڭلاپ باقماپتىكەنمەن. بۇ سۆزلىرىڭ كۆڭلۈمنىڭ تۆرىدىن ئورۇن ئالدى. قولۇڭنى ئەكەلگىن، ساڭا ئىسلامغا بەيئەت بېرىمەن» دېدى-دە، قولىنى سۇنۇپلا رەسۇلۇللاھقا ئىسلام ئۈچۈن بەيئەت قىلدى. يەسرەب ئاھالىسىدىن ئالتە پاك جان. بىئسەتنىڭ 11-يىلى، يەنى مىلادىيە 620-يىلى ھەج مەۋسۇمىدا ئىسلام دەۋىتى ناھايىتى ياخشى بىر ئېسىل ئۇرۇقلار بىلەن ئۇچراشتى. بۇ ئۇرۇقلار تېزلا بۈك-باراقسان مېۋىلىك دەرەخكە ئايلىنىپ، مۇسۇلمانلار بۇ دەرەخنىڭ سايىسىدا نەچچە يىل داۋاملاشقان زۇلۇم-سىتەم ۋە ئېزىش-ئېزىلىشلەرنىڭ لاۋۇلداپ تۇرغان يالقۇنلىرىنىڭ زەھەرلىك دەپتىدىن ئۆزىنى دالدىغا ئالالىدى. شۇ مەزگىللەردە مەككىلىكلەرنىڭ رەسۇلۇللاھنى يالغانغا چىقىرىش ۋە ئاللاھنىڭ يولىدىن توسۇش قاتارلىق زىيانكەشلىكلىرىگە قارىتا رەسۇلۇللاھنىڭ قوللانغان دانا تەدبىرلىرىدىن بىرى، ئۇ مۇشرىكلار بىلىپ قالسا، توسالغۇ بولمىسۇن ئۈچۈن دەۋەت قىلماقچى بولغان قەبىلىلەر چۈشكەن مەنزىلگە تۈن قاراڭغۇسىدا چىقاتتى. ئۇ بىر كېچىسى تۈن نىسپى بولغاندا، ئەبۇ بەكرى ۋە ئەلى ئىككىيلەن بىلەن شۇ مەقسەتتە زۇھەيل ۋە شەيبان ئىبنى سۇئلەبە قەبىلىلىرىنىڭ بارگاھلىرىغا باردى ۋە ئۇلار بىلەن ئىسلام توغرۇلۇق سۆزلەشتى ۋە ئەبۇ بەكرى بىلەن زەھەل قەبىلىسىدىن بىر ئادەم ئوتتۇرىسىدا قىزغىن ئىجابىي سوئال-جاۋابلار ئېلىپ بېرىلدى. بەنۇ شەيبان قەبىلىسىدىن كەلگەنلەر كىشىنى ئۈمىدۋار قىلىدىغان جاۋابلارنى بەرگەن بولسىمۇ، لېكىن ئۇلار ئىسلامنى قوبۇل قىلىشتىن ھازىرچە توختاپ تۇرىدىغانلىقىنى ئېيتتى. ئاندىن رەسۇلۇللا مىنا تېغى داۋىنىنى بويلاپ ماڭدى ۋە شۇ ئەتراپتا بىر نەچچەيلەننىڭ گۇدۇڭ-گۇدۇڭ ئاۋازىنى ئاڭلىدى. بۇرۇلۇپلا شۇلارنىڭ قېشىغا باردى. ئۇلار يەسرەب ياشلىرىدىن ئەسەد ئىبنى زۇرائە، بەنى نەججار جەمەتىدىن، ئەۋن ئىبنى ھارىس، بەنى نەججار جەمەتىدىن، رافىيە ئىبنى مالىك ئىبنى ئەجلان، بەنى زۇرەيق قەبىلىسىدىن، قۇتبە ئىبنى ئامىر ئىبنى ھەدىد، بەنى سەلىمە جەمەتىدىن، ئۇقبە ئىبنى ئامىر ئىبنى نابى، بەنى ھارام ئىبنى كەئب جەمەتىدىن، جابىر ئىبنى ئابدۇللا ئىبنى رىئاب، بەنى ئۇبەيد ئىبنى غەنەم جەمەتىدىن قاتارلىق ئالتە نەپەر ياش ئوغلان ئىدى. يەسرەب ئاھالىسىنىڭ تەلىيى ئوڭدىن كەلگەنلىكىنىڭ بىردىنبىر ئالامىتى شۇكى، ئۇلار ئىتتىپاقدىشى بولغان مەدىنە يەھۇدىيلىرىدىن پات يېقىندا ئاخىر زامان پەيغەمبىرى زۇھۇر، يەنى مەيدانغا كېلىپ چىقىدۇ. بىز ئۇنىڭغا دەسلەپ قىلىپ ئەگىشىپ، ئۇنىڭ رەھبەرلىكىدە سىلەرنى ئاد، ئىرەم قەۋملىرىنى ئۆلتۈرگەندەك ئۆلتۈرىمىز دېگەنلىرىنى ئاڭلاپ قالاتتى. بۇ قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ قېشىغا بېرىپ، سىلەر كىملەر؟ دەپ سورىدى. ئۇلار، بىز خەزرەج قەبىلىسىدىن، دەپ جاۋاب بېرىشتى. رەسۇلۇللا، يەھۇدىيلارنىڭ ئېمىلداشلىرى، يەنى ئىتتىپاقداشلىرى، دەپ قوشۇپ قويدى. ئۇلار، ھەئە، شۇنداق، دېيىشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئولتۇرمامسىلەر، سىلەرگە گەپ قىلاي، دېۋىدى. ئۇلار، بولىدۇ، دېيىشىپ ئولتۇرۇشتى. شۇنىڭ بىلەن رەسۇلۇللا ئۇلارغا ئىسلامنىڭ ماھىيىتىنى شەرھلىدى ۋە ئۆزىنىڭ دەۋەت نىشانىنى ئوتتۇرىغا قويۇپ، ئۇلارنى ئاللا تەرەپكە چاقىردى ۋە قۇرئانى كەرىمدىن تىلاۋەت قىلىپ بەردى. شۇ ئان ئۇلار بىر-بىرىگە، بىلەمسىلەر، ئەي قەۋمداشلار، ئاللا بىلەن قەسەمكى، بۇ چوقۇم يەھۇدىيلار بىزگە تەھدىت سالغان پەيغەمبەر شۇ. شۇڭا ئۇلار بۇ پەيغەمبەر بىلەن بىزدىن بۇرۇن ئۇچرىشىۋالماسلىقى كېرەك، دېيىشتى ۋە ئۇنىڭ دەۋىتىگە تېزلا ئاۋاز قوشۇپ، ئۆزلىرىنىڭ مۇسۇلمان بولۇش رىغبىتى بارلىقىنى بىلدۈردى. ئۇلار يەسرەبنىڭ يىراقنى كۆرەر ئاقىللىرىدىن بولۇپ، ئەمدىلا ئاياغلاشقان، ئەمما يەنىلا يامراش ئېھتىمال بولغان ئىچكى ئۇرۇش ئوتى يەسرەب خەلقىنى قاتتىق جۈدىتىۋەتكەن بولغاچقا، ئۇلار رەسۇلۇللاھنىڭ بۇ دەۋىتىنىڭ ئۇرۇشنىڭ تەلتۆكۈس ئاخىرلىشىشىنىڭ سەۋەبى بولۇپ قېلىشىنى ئۈمىد قىلىشتى. شۇڭا ئۇلار رەسۇلۇللاھقا، ئەي رەسۇلۇللاھ، بىز ھازىر خەلقىمىزنى تاشلاپ بۇ يەرگە كەلدۇق. ئۇلارنىڭ ئارىسىدا ئۆچ-ئاداۋەت ۋە يامانلىقلار ھېچقانداق بىر قەۋم ئارىسىدا بولماس. ئۈمىدكى، ئاللاھ سېنىڭ سەۋەبىڭ بىلەن ئۇلارنى بىرلەشتۈرۈۋەتسە ئەجەب ئەمەس. بىز قايتىپ ئۇلارنى بۇ ئىشقا دەۋەت قىلىمىز ۋە بىز قوبۇل قىلغان بۇ دىننى ئۇلارغىمۇ تونۇشتۇرىمىز. ئەگەر ئاللاھ ئۇلارنى سەن ئارقىلىق بىرلەشتۈرۈۋەتسە، ئۇ چاغدا سەندىن ئەزىز ئادەم بولمايدۇ، دېدى. ئۇلار مەدىنىگە قايتىپ بارغاندىن كېيىن، مەدىنىدە ئىسلام دەۋىتىنى يەتكۈزدى. نەتىجىدە، مەدىنە تەۋەسىدە ئەنسار ئائىلىلىرىنىڭ ھەممىسىدە رەسۇلۇللاھنىڭ گېپىدىن باشقا گەپ بولمايدىغان بولدى. رەسۇلۇللاھنىڭ ئائىشەگە ئۆيلىنىشى ھەققىدە قوشۇمچە ئىزاھات. مۇشۇ يىلى، يەنى بىئسەتنىڭ 11-يىلى شەۋۋال ئېيىدا رەسۇلۇللاھ ئائىشە سىددىق رازىياللاھۇ ئەنھاغا ئۆيلەندى. ئائىشە بۇ چاغدا 6 ياشقا كىرگەن ئىدى ۋە ئۇنىڭ بىلەن ھىجرىيىنىڭ 1-يىلى شەۋۋال ئېيىدا بىر تەكىدە باش قويدى. ئۇ بۇ چاغدا 9 ياشقا توشقان ئىدى.